Hyderabad Sukkur motorway mega corruption scandal ۾ نامزد سعيد آباد جي اسسٽنٽ ڪمشنر ۽ سنڌ بئنڪ جي مئنيجر کي اينٽي ڪرپشن پوليس حفاظتي ضمانت رد ٿيڻ بعد گرفتار ڪري ورتو. ايس ايس نيوز جي رپورٽر جي ايم چانڊيو موجب Hyderabad Sukkur motorway mega corruption scandal ۾ نامزد اڳوڻي assistant commissioner Saeedabad Mansoor Abbasi ۽ Sindh bank جي مئنيجر تابش شاهه ٽن ڏينهن جي حفاظتي ضمانت ختم ٿيڻ بعد اينٽي ڪرپشن جي اسپيشل ڪورٽ جي جج ظهور احمد هڪڙو جي عدالت ۾ پيش ٿي حفاظتي ضمانت جي واڌ لاء درخواست داخل ڪرائي. عدالت assistant commissioner Mansoor Abbasi ۽ Sindh bank جي مئنيجر تابش شاهه جي حفاظتي ضمانت واڌ واري درخواست رد ڪري ڇڏي، جنهن بعد عدالتي احاطي مان ٻاهر نڪرندي ئي تابش شاهه ۽ منصور عباسي کي اينٽي ڪرپشن پوليس سوگهو ڪري پنهنجي تحويل ۾ وٺي ڇڏيو. Hyderabad Sukkur motorway mega corruption ۾ اڳوڻو ڊي سي عدنان رشيد اڳ ئي اينٽي ڪرپشن وٽ گرفتار ٿيل آهي، هاڻي ان ڪيس جا ٽي مک جوابدار گرفتار ٿي چڪا آهن.